ضلع کیچ ءِ دمگ پدراک ءَ ایف سی ساؤتھ بلوچستان ءِ نیمگ ءَ جوڑ کتگیں واٹر فلٹریشن پلانٹ ءُ چلڈرن پارک ءِ بنگیجی سیاسی ءُ چاگردی شخصیت سردار عزیز احمد بیزنجو ءُ میر یاسر بہرام رند ءَ کت۔ اے ساعت ءَ ایف سی ساؤتھ 147 ونگ پدراک ءِ ونگ کمانڈر لیفٹیننٹ کرنل یحییٰ، میجر خرم، پی ٹی I Balochistan ءِ جنوب مغربی ریجن ءِ کارمستر وارث دشتی ساڑی اتاں۔ بنگیجی ءِ درگت ءَ برجم داتگیں مراگش ءَ چہ میر یاسر بہرام رند ءُ سردار عزیز احمد بیزنجو ءَ تران کنان ءَ گوشت کہ پدراک گوستگیں واکداراں یکشل ءَ ڈالچار کتگ، دمگ ءَ دگہ جیڑھانی ہواری ءَ سپائیں آپ ءِ جیڑہ ہست۔ آئی ءَ گوشت، ایف سی ءَ مھلوک ءِ پائدہ ءُ آسراتی ءِ واستہ واٹر فلٹریشن پلانٹ جوڑ کتگ، بازیں جوانیں گامگیجی۔ دیمترا آئی ءَ گوشت۔ یہاں کچھ مفاد پرست اور دشمن ملک کے ایجنٹ لوگوں میں یہ پروپیگنڈا اور لوگوں کو ورغلاتا رہتے تھے کہ پاک فوج، پاکستانی فوج کبھی بلوچوں کا خیر خواہ نہیں ہو سکتا، وہ کبھی بلوچوں کے لیے کوئی ترقیاتی کام، کوئی پروگرام نہیں دے سکتا۔ یہ ہمارے اور آپ لوگوں کے سامنے ہے، ایک دفعہ نہیں، ہزاروں بار انہوں نے ہم سے کہا ہے۔ لیکن آج اسی فوج نے ثابت کیا کہ صرف ایک دو سالوں میں آتے ہوئے یہاں ہمارے لیے انہوں نے وہ کام کر دکھائے جو پاکستان کی 70 سالہ یا 73 سالہ تاریخ میں ہمارے اپنے نمائندوں نے، ہمارے لوگوں نے انجام نہیں دیا۔ چند مسائل کا ذکر ضرور کروں گا اور حکومت بلوچستان، حکومت پاکستان سمیت ایف سی بلوچستان سے اپیل ہے کہ ہمارے علاقوں کے لوگوں کا زیادہ تر ذرائع معاشی بارڈر ٹریڈ ہے۔ ہمارے علاقوں میں صنعت اور زراعت نہ ہونے کے برابر ہے، اسی لیے زیادہ لوگ بارڈر پر کاروبار کرتے ہیں۔ ہم آپ سے التجا کرتے ہیں کہ مکران میں بارڈر کو قانونی شکل دے کر لوگوں کے لیے کاروبار کے مواقع فراہم کیا جائے۔ اے ساعت ءَ پدراک ءِ لیفٹیننٹ کرنل یحییٰ ءَ تربت ءَ چہ اتکگیں مہمان ءُ احوالکاراں لیب ءُ گوازی ءِ واستہ جوڑ کتگیں گراؤنڈ ہم پیش داشت ءُ گوشت کہ نودربر ءُ نوجواناں ردیں کار ءُ سلکاری ءَ چہ رکینگ ءِ واستہ لیبی پٹ ءُ کسانیں گونڈوانی واستہ پارک جوڑ کتگ۔ گڈسرا گوشگ بوت کہ ایف سی امن ءُ ایمنی برجاہ دارگ ءِ ہوری ءَ دیمروی کار ہم کنگ ءَ انت۔ عکس کش ءِ ہوری ءَ سرفراز شاہ، وش نیوز، تربت، پدراک۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔